ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. असां हिन क़ुर खे नसीहत लाइ आसान ज़रियो बणाए छॾियो आहे, छा पोइ आहे को नसीहत पराइण वारो? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन नबीना मुहम्मद व अला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बाद। नाज़रीन कराम, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। क़ुरान करीम जी मुंतख़ब सूरतुनि जी तफ़सीर जो सिलसिलो जारी आहे। अॼु असां इंशा अल्लाह अल्लाह ताला जी तौफ़ीक़ सां सूरतुल गाशिया जी मुख़्तसर तफ़सीर बयानु कंदासूं। अल्लाह ताला खां दुआ आहे अल्लाह ताला असांखे सम्झ ऐं अमल जी तौफ़ीक़ नसीब फ़रमाए। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सूरतुल गाशिया मक्की सूरतुनि मंझां हिकु सूरत आहे। उन जी तफ़सीर जो सिलसिलो शुरू कयूं था। हल अताक हदीसुल गाशिया, छा आई तव्हां वटि हदीसुल गाशिया ढकण वारी जी ख़बर। गाशिया जेका ढकण वारी आहे, जेका छाइजी वञण वारी आहे। गाशिया क़यामत जे नालनि मंझां हिकिड़ो नालो आहे। त जॾहिं ईंदी त हिकु त ओचितो ईंदी ऐं ॿियो हर शइ खे ढके छॾींदी, हर शइ ते छाइजी वेंदी। त क़यामत जो हिकिड़ो नालो आहे जंहिंमें हिकु वॾी हैबत ऐं हुनजी सख़्ती बयानु थी रही आहे। वुजूहुन यौमइज़िन ख़ाशिआ, उन ॾींहुं कुझु चेहरा हूंदा ख़ाशिआ ज़लील ख़्वार। क़यामत जॾहिं ईंदी, जे पुठियां बि हिकिड़ी सिफ़त ज़िक्र थी ख़ाफ़िज़तुर राफ़िआ, हीअ क़यामत केतिरनि ई खे ज़लील करण वारी हूंदी ऐं केतिरनि खे इज़त ॾियण वारी हूंदी। ज़लील केरु थींदा? उहे थींदा जेके काफ़िर हूंदा, मुशरिक हूंदा, जिन क़यामत जो इनकार कयो, जिन उनजी तयारी कोन कई, जिन जा ॾींहं ऐं रातियूं गुनाहनि में ऐं ग़फ़लत में गुज़रियूं। फ़रमाई त हीअ क़यामत उन्हनि खे ज़लील ऐं ख़्वार करण वारी हूंदी। आमिलतुन नासिब, अमल करण वारा, नासिब ऐं थकण वारा। आमिलतुन अमल करण वारा, नासिबतुन थकण वारा। हिन जा ॿ मफ़हूम आहिनि। हिकिड़ो त जहन्नम जे अज़ाब में उन्हनि जो इहो मामिलो हूंदो या क़यामत जे ॾींहुं हुननि जो इहो मामिलो हूंदो त उहे इंतिहाई थकियल हालत में हूंदा, मुशक्कत, तंगी ऐं ॾुखियाई में नज़र ईंदा ऐं हीअ क़यामत उन्हनि खे ज़लील ऐं ख़्वार कंदी। ऐं ॿी माना इहा आहे त हिन मां मुराद उहे आहिनि जिन दुनिया में अमल त कया पर अल्लाह ते उन्हनि जो ईमान कोन हो, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी रिसालत ते उन्हनि जो यकीन कोन हुयो या अल्लाह सां शिरक कंदड़ हुया, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी रिसालत जो इनकार कंदड़ हुया, त उन्हनि जा अमल अल्लाह ताला ज़ाया करे छॾींदो। वक़दिमना इला मा अमिलू मिन अमलिन फजअलनाहु हबा मंसूरा। क़यामत जे ॾींहुं जो ज़िक्र आहे त अल्लाह ताला काफ़िरनि जे अमलनि जो बयानु कयो। फ़रमाई त उन्हनि ॾांहुं असां तवजह कंदासूं ऐं उन्हनि खे ईअं उॾारे छॾींदासूं जीअं तेज़ हवा में दज़ ऐं मिटी उॾामी वेंदी आहे, उनजी का हैसियत कोन थी हुजे उन तेज़ हवा ऐं तूफ़ान जे मुक़ाबले में। ईअं ई काफ़िरनि जा अमल उन्हनि जे कुफ़्र जे करे, शिरक जे करे अल्लाह वटि को वज़न ऐं का हैसियत बि कोन रखंदा। ऐं ॿियो मतिलबु आहे त उन्हनि अमल त कया पर बिदअतुनि ते उहे हलिया, रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जे तरीक़े जे मुताबिक़ हुननि अमल कोन कया, अहिड़ो अमल बि ज़ाया आहे। रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो फरमान आहे मन अमिल अमलन लैसा अलैहि अमरुना फहुव रद्दुन, त जंहिं शख़्स अमल कयो, अहिड़ो अमल कयो जंहिं ते असांजो को हुकुम कोन्हे, फरमाए त उनजो उहो अमल रद्द आहे, ज़ाया आहे। त अमल उहे करणु खपनि जेके रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम कया ऐं उहे न जेके असां पंहिंजे हिसाब सां जिन खे सम्झूं था। ته هي نيڪي آهن، هي سٺو عمل آهي. شريعت جي اصطلاح ۾ نيڪ عمل اهو آهي جيڪو شريعت جو ٻڌايل هجي ۽ ان طريقي جي مطابق اهو ڪيو وڃي جيئن رسول اڪرم صلي الله عليه وسلم اهو عملي لحاظ سان ڪري ڏيکاريو ته عاملة ناصبة عمل ڪندڙ هوندا، ناصبة ۽ ٿڪندڙ هوندا پر انهن جو ڪو صلو، انهن جو ڪو بدلو انهن کي نه ملندو، يا ته ڪفر ۽ شرڪ جي ڪري انهن جا عمل ضايع ٿي ويندا يا بدعتن جي ڪري ۽ رسول الله صلي الله عليه وسلم جي طريقي تي عمل نه ڪرڻ جي ڪري انهن جا عمل ضايع ۽ برباد ٿي ويندا. تصليٰ نارا حامية اهي داخل ٿيندا نارا حامية اهڙي باهه ۾ حامية جيڪا ٻرندڙ هوندي، جيڪا تيز ٻري رهي هوندي، تيز جنهن جا شعلا هوندا، ان باهه ۾ اهي داخل ٿيندا. تسقيٰ من عين آنية انهن کي پياريو ويندو ان چشمي مان پاڻي، آنية جيڪو ٽهڪندڙ هوندو، انتهائي گرم جنهن جو پاڻي ٽهڪي رهيو هوندو، ان مان انهن کي پاڻي پياريو ويندو. ته اهو عذاب آهي. اسان ڏسون ٿا ته گرمي ۾ جڏهن سخت اسان کي گرمي لڳي ٿي ته پاڻي جي طلب سڀ کان وڌيڪ ٿئي ٿي. اهي جهنم جي عذاب ۾ هوندا. پاڻي جي هنن کي طلب ٿيندي ته ڪهڙو پاڻي انهن کي پياريو ويندو؟ اهڙو پاڻي جيڪو انتهائي ٽهڪندڙ ۽ ٻرندڙ چشمي جو هوندو. ليس لهم طعام الا من ضريع نه هوندو انهن جي لاء کاڌو الا من ضريع مگر ڪنڊن وارو گاهه. يعني جڏهن بک لڳندن جهنمين کي ته انهن جو کاڌو ڇا هوندو؟ اهو جيڪو ڪنڊن وارو گاهه هوندو ۽ ان جي کائڻ جو ڪو فائدو ناهي. فرمائين لا يسمن ولا يغني من جوع نه ته اهو انهن کي ٿلهو ڪندو ولا يغني من جوع ۽ نه ئي انهن جي بک کي ختم ڪندو. انسان کاڌو کائي ٿو ته ان جو مقصد هڪڙو ته غذائيت جو حصول هجي ٿو ته هن کي طاقت اچي، هن کي قوت اچي، ٻيو هن جي بک ختم ٿئي. جهنمين جو جيڪو کاڌو آهي، فرمائين ته اهو اهو کاڌو هوندو جيڪو نه انهن کي ٿلهو ڪندو، نه ڪا توانائي ڏيندو ۽ نه ئي اهو انهن جي بک کي ختم ڪندو. وجوه يومئذ ناعمة الله تعاليٰ هتي ذڪر ڪيو هڪ اهي چهرا جيڪي ذليل هوندا انهن جو انجام الله تعاليٰ ذڪر ڪيو ته جهنم ۾ انهن کي ڪيئن عذاب ڏنو ويندو. اڳتي فرمائين وجوه ڪجهه چهرا هوندا يومئذ ان ڏينهن ناعمة جيڪي تازا هوندا جيڪي تازگي ۾ هوندا جن تي وڏي رونق هوندي جيڪي خوشي ۾ هوندا. لسعيها راضيه پنهنجي ڪوشش تي راضي هوندا خوش هوندا. دنيا ۾ جيڪو ڪجهه هو ڪري آيا، جيڪي عمل ڪري آيا، انهن جي ڪرڻ جي ڪري خوش هوندا ته اسان نيڪ عمل ڪيا، جنهن جي نتيجي ۾ الله تعاليٰ جي رضا اسان کي ملي، جنهن جي نتيجي ۾ هيء جنت الله تعاليٰ اسان کي نصيب ڪئي، اسان کي عطا ڪئي، خوش هوندا پنهنجي ان ڪيل عملن کان جيڪي دنيا ۾ انهن ڪيا. في جنة عالية في جنة جنت ۾ هوندا، بهشت ۾ هوندا، عالية جيڪي بلند هوندا، اوچا، جيڪا مٿاهان باغ هوندا، جنتون هونديون، ان ۾ هوندا. لا تسمع فيها لاغية نه تون ٻڌندين ان ۾ لاغية ڪا فضول ڳالهه، ڪا بڪواس، اهڙي ڳالهه جنهن جو ڪو فائدو ڪونهي، گناهه جي ڳالهه، گار گند، بد اخلاقي، ڪا اهڙي شيء توهان کي اتي ٻڌڻ ۾ نه ايندي. هيء جنت ۽ ان جو پرسڪون ماحول هوندو. فيها عين جارية ان جنت ۾ چشما آهن جارية جيڪي جاري آهن. هڪ معنيٰ جي اعتبار سان عين اسم جنس آهي، هن مان مراد ڪو هڪ چشمو ڪونهي پر ڪئين چشما آهن جنت جا جيڪي جاري هوندا. يا ٻيو ترجمو اهو به ٿي سگهي ٿو، فيها عين جارية ان ۾ چشمو آهي جارية جيڪو وهندڙ آهي. فيها سرر مرفوعة ان ۾ سرر تخت هوندا مرفوعة مٿانهان، اونچا، تخت هوندا. الله رب العزت جنتين جي لاء اهي نعمتون تيار ڪيون آهن ته انهن جي لاء تخت هوندا جتي هو ويٺل هوندا، ٽيڪ لڳائي ويهندا. واڪواب موضوعه ۽ پيالا هوندا جيڪي رکيل هوندا، يعني هڪ ترتيب سان، هڪ سهڻي ترتيب سان اهي پيالا رکيل هوندا جن مان جنتي پيئندا، جنت جو پاڪيزه شراب جيڪو الله تعاليٰ انهن جي لاء تيار ڪيو آهي. ونمارق مصفوفه ۽ وهاڻا جيڪي رکيل هوندا، انهن وهاڻن تي اهي ٽيڪ لڳائيندا. وزرابي مبثوثه ۽ اهي غاليچا جيڪي وڇايل هوندا، اهي بستر جيڪي وڇايل هوندا، جنهن تي اهي سمهندا ۽ ٽيڪ لڳائيندا. ته هي جنت جون نعمتون الله رب العزت هتي ذڪر ڪيون، انهن جي لاء اهي چهرا جيڪي نعمتن ۾ هوندا، خوش هوندا ۽ دنياوي عملن جي ڪري الله تعاليٰ انهن کي اها جنت عطا فرمائيندو. انهن جي ڪجهه نعمتن جو الله تعاليٰ هتي ذڪر ڪيو ته اتي جاري چشما هوندا ۽ تخت هوندا ۽ انهن جي لاء پيئڻ جا جام ۽ پيالا هوندا ۽ بهترين عمده قسم جا خوبصورت وهاڻا هوندا ۽ جيڪي مخملي اتي بستر هوندا اهي انهن جي لاء هوندا. اهي نعمتون آهن جن منجهان ڪجهه الله تعاليٰ هتي ذڪر ڪيون آهن. افلا ينظرون الي الابل ڪيف خلقت پوء ڇا هو نٿا ڏسن الي الابل اٺ ڏانهن ڪيف خلقت ته ان کي ڪيئن پيدا ڪيو ويو. الله رب العزت اهل عرب کي خطاب ڪيو آهي ڇو ته انهن جي اڪثر جيڪا سواري هوندي هئي ان وقت اهو اٺ هوندو هو جنهن سان گڏ هو رهندا هيا ۽ ان جون ضرورتون ان اٺ مان ئي پوريون ٿينديون هيون. وڏا سفر به ڪندا هيا ۽ سامان وزني به ان تي کڻندا هيا ته هي اٺ انهن جي لاء الله رب العزت هڪ مثال جي طور تي ذڪر ڪئي جنهن کي هو سڃاڻن ٿا. فرمائين، ڇا هن اٺ کي نه ٿا ڏسو؟ ان کي ڪيئن پيدا ڪيو ويو آهي؟ اٺ اهو جانور آهي جو ڪئي ڪئي ڏينهن تائين بکيو ۽ اڃيو رهي سگهي ٿو ته ڏکيا سفر، صحرا جا سفر، جتي کائڻ ۽ پيئڻ ڪونه هوندو هيو، گاهه ڪونه هوندو هيو، ڪهڙي نموني هي اٺ آهي جنهن تي چڙهي ڪري هو اهي سفر ڪن ٿا ته الله تعاليٰ ان تي انهن کي دعوت فڪر ڏني ۽ سوچو ۽ ڏسو ڪيئن الله تعاليٰ هيڏي وڏي اٺ کي انسان جي تابع ڪري ڇڏيو، ڪڏهن هڪ ننڍڙو معصوم ٻار هجي ٿو ان کي هڪلي وڃي ٿو، ان جي رسي کي پڪڙي ان کي ڇڪي وڃي ٿو ۽ هن کان ڪئي گنا، ڪئي درجا جيڪو مٿانهون اٺ آهي ان جي تابع آهي، جيڏانهن ان کي هڪلي ٿو، جيڏانهن ان کي ڪاهي ٿو اهو اٺ اوڏهين وڃي ٿو. ته هي ڪئي نشانيون آهن جيڪي الله تعاليٰ هن اٺ ۾ رکيون آهن. والي السماء ڪيف رفعت ۽ آسمان ڏانهن ڪيف رفعت ڪيئن ان کي بلند ڪيو ويو. آسمان کي ڏسو ته ڪهڙي نموني الله تعاليٰ ان کي مٿي ڪيو آهي. توهان ڪا معمولي بلڊنگ، ڪوئي جڳهه، ڪو گهر بغير پيلرن جي، بغير ٿوڻين جي نٿا ٺاهي سگهو. هي ايڏي وڏي مخلوق آهي الله جي جتي توهان نظر ڦيرايو مٿي هر پاسي اهو آسمان توهان کي نظر ايندو ته اهو ڪيئن مضبوط آهي ۽ بغير پيلرن جي بغير ٿنڀن جي اهو ڪيئن قائم آهي الله جي حڪم سان اهو قائم آهي توهان ڏسو الله تعالي پٺيان سوره ملڪ ۾ به ان ڳالهه جو ذڪر ڪيو جنهن جي تفسير اسان بيان ڪري چڪا آهيون ته الله تعالي دعوت ڏني ڏسو وري ڏسو بار بار ڏسو ڏسو ته توهان کي ڪا ڪمي، ڪو نقص، ڪو عيب، ڪا ڏار آسمان ۾ نظر اچي ٿي؟ ڪيڏي محڪم ۽ ٺوس ۽ مضبوط شيء آ جيڪا الله تعاليٰ توهان جي لاء ٺاهي آ. هي مثال ڏيڻ جو مقصد ڇا آهي؟ هن جو مقصد اهو آهي ته مشرڪين مڪه ان وقت جيڪي مرڻ کان پوء واري زندگي تي حيران ٿيندا هيا، چوندا هيا ته الله وري اسان کي ڪيئن اٿاريندو؟ هنن کي اهو ٻڌايو پيو وڃي، ڏسو اهي ڪيڏيون وڏيون مخلوقون آهن، هي آسمان ۽ زمين ڪيئن الله جي حڪم سان قائم آهن؟ الله ڪيئن هنن کي ٺاهيو آهي؟ ان جي مقابلي ۾ توهان جي ڪهڙي حيثيت آهي؟ توهان ڪمزور ۽ بلڪل ناقص آهيو، جڏهن ته الله توهان کي پهريان پيدا به ڪري چڪو آهي ته جنهن کي پهريان به پيدا ڪري چڪو آهي ته پوء ان ۾ ڪهڙي حيراني جي ڳالهه آهي جو قيامت جي ڏينهن وري الله تعاليٰ انهن کي زنده ڪري اٿاري ته اهو مقصد آهي اهي مثال ڏيڻ جو ته فرمائين ته والي الجبال ڪيف نصبت ۽ جبلن ڏانهن ڪيف نصبت ڪيئن انهن کي زمين ۾ مضبوط ڪيو ويو آهي، ڪيئن انهن کي نصب ڪيو ويو آهي. هي پهاڙ هي به ڪيڏا وڏا هجن ٿا، عظيم هجن ٿا، ڪيئن زمين ۾ الله تعاليٰ انهن کي مضبوط ڪري ڇڏيو آهي ۽ زمين هنن جي ڪري حرڪت نٿي ڪري، قائم آهي ته اهي الله جي عظيم قدرت آهن اهي جبل جن تي توهان غور ڪيو ۽ سوچيو. والي الارض ڪيف سطحت ۽ زمين ڏانهن ڪيف سطحت ڪيئن ان کي وڇايو ويو. الله تعاليٰ زمين کي ڪيئن وڇائي ڇڏيو آهي، ڦهلائي ڇڏيو آهي ته اها به الله رب العزت جي هڪ عظيم قدرت ۽ ان جو نمونو آهي ته انسان سوچي غور ڪري ته پوء ان کي يقين ٿي ويندو ته مرڻ کان پوء جي زندگي يقيني آهي، جيڪو الله ايڏي عظيم مخلوق پيدا ڪري سگهي ٿو ته هڪ انسان کي پيدا ڪرڻ اهو به جنهن کي پهريان هو پيدا ڪري چڪو آهي ڪهڙو مشڪل هوندو؟ يقيناً انتهائي آسان آهي. فذڪر انما انت مذڪر فرمائين توهان نصيحت ڪيو انما انت مذڪر ان لاء ته توهان رڳو نصيحت ڪندڙ آهيو. اسان جي ذميداري بلڪه هتي الله جي رسول صلي الله عليه وسلم جي ذميداري اها بيان ٿي رهي آهي اها آهي نصيحت ڪرڻ، الله جو دين ماڻهن کي ٻڌائڻ، جنت ڏانهن ماڻهن کي سڏڻ، جهنم جي عذاب کان انهن کي ڊيڄارڻ، توحيد جي دعوت ڏيڻ، شرڪ جو رد ڪرڻ اهو اسان جو ڪم آهي. هاڻي ڪير قبول ڪري يا نه ڪري الله تعاليٰ ئي آ جيڪو جنهن کي چاهي هدايت ڏئي، جنهن کي چاهي ان کان محروم ڪري ڇڏي. اسان جو ڪم رڳو اهو آ جو اسان ماڻهن کي نصيحت ڪيون. نصيحت قبول ڪندو اهو جيڪو جنهن جي دل ۾ تقويٰ هوندي، خشيت هوندي، الله جو ڊپ هوندو، جنهن کي الله هدايت ڏيڻ چاهيندو ان جي لاء ته نصيحت ڪيو، ان لاء ته توهان نصيحت ڪندڙ آهيو. يعني توهان پنهنجو ڪم ڪيو، هي توهان جو انڪار ڪن ٿا، توهان سان مذاق ڪن ٿا، ٺٺوليون ڪن ٿا، ان جي پرواهه نه ڪيو. توهان جو اجر الله تي آهي، باقي هدايت توهان جي هٿ ۾ ڪونهي، هدايت الله جي هٿ ۾ آهي، جنهن کي چاهي اهو هدايت ڏئي. لست عليهم بمصيطر، نه آهيو توهان انهن مٿان بمصيطر داروغا، توهان انهن جي مٿان زبردستي ڪندڙ ڪونه آهيو ته زوري زبردستي اسلام ۾ انهن کي داخل ڪيو، توهان جو ڪم آهي دليلن سان، براهين سان اسلام جي دعوت کي ماڻهن جي سامهون رکڻ، انهن جا شڪ شبها جيڪي آهن انهن جا جواب ڏيڻ، زبردستي توهان نه ٿا ڪري سگهو، لا اڪراه في الدين، جيئن فرمائين ته دين ۾ زبردستي ڪونهي، ڏاڍ ڪونهي، الا من تولي وڪفر، مگر اهو جنهن پٺ ڦيري، وڪفر ۽ ڪفر ڪيو. جيڪو ماڻهو توهان جي نصيحت کي قبول نه ٿو ڪري، توهان جي دعوت جو انڪار ڪري ٿو ۽ ان کي پٺ ڏئي ٿو، اعراض ڪري ٿو، فيعذبه الله العذاب الاڪبر پوء الله ان کي عذاب ڏيندو سڀ کان وڏو عذاب. ان جو معاملو الله ڏانهن آهي. الله رب العزت ان کان پڇندو. ته الله جي عذاب کان اهو بچي نه سگهندو بلڪه سڀ کان وڏو جيڪو عذاب آهي جهنم جي صورت ۾ فرمائين ته الله تعالي ان کي اهو عذاب ڏيندو ان الينا ايابهم بيشڪ اسان ڏانهن ئي آهي ايابهم انهن جي واپسي واپس دنيا مان انهن کي موٽڻو آهي ته ڪيڏانهن ويندا؟ فرمائين ته اهي اسان ڏانهن ايندا، اسان وٽ ئي موٽڻا آهن، ثم ان علينا حسابهم پوء بيشڪ علينا اسان جي مٿان آهي حسابهم انهن جو حساب ۽ ڪتاب، انهن سان جيڪو معاملو ڪرڻو آهي اهو اسان ڪنداسون، انهن جي عملن جي مطابق اسان انهن کي بدلو ڏينداسين، باقي توهان جو ڪم آهي دعوت ڏيڻ، حق ۽ سچ جي کري دعوت ۽ پيغام کي ماڻهن جي سامهون رکڻ، ڪير قبول ڪري ٿو ته اهو خوش نصيب آهي، الله تعالي ان جي نيڪي، ان جو بدلو ان کي ضرور ڏيندو ۽ جيڪو ماڻهو انڪار ڪندو، اعراض ڪندو، حق کي قبول ڪونه ڪندو يا حق سان وير ۽ دشمني رکندو ته ان جو معاملو الله جي هٿ ۾ آهي ۽ الله تعاليٰ ڏانهن ان کي واپس اچڻو آهي ۽ پوء الله ان سان حساب ۽ ڪتاب ڪندو. جيئن حديث ۾ اچي ٿو ته الله رب العزت ڪيترو حساب ڪندو؟ ايتري تائين جو ڪا موڏي ٻڪري کي ڪنهن سڱن واري ٻڪري جيڪڏهن ڪو ٽڪر هنيو هوندو ته ان جو به حساب ٿيندو. پوء ڪافر جڏهن ڏسندو ته الله تعاليٰ جو اهو انصاف آهي، ان موڏي ٻڪري کي سڱ ڏنا ويندا. اهو سڱن واري ٻڪري جنهن دنيا ۾ ان کي ٽڪر هنيا ماريو، ان سان پنهنجو حساب برابر ڪندي ۽ ان کان پوء اهي مٽي ٿي ويندا، ختم ٿي ويندا. ڪافر جڏهن ڏسندو ته چوندو يا ليتني ڪنت ترابا، ڪاش آئون به مٽي ٿي وڃان ها، منهنجو حساب ۽ ڪتاب به ايترو ئي هجي ها جيترو هنن جانورن جو هيو. ته الله رب العزت جو حساب، الله جو عدل يقيناً اهو ٿيڻو آهي قيامت جي ڏينهن. ان ۾ انسان کي اهو پيغام آهي ته هن دنيا جي زندگي ۾ اهي عمل ڪر جيڪي چڱا آهن، جيڪي نيڪي آهي، پرهيزگاري آ، ان کي اختيار ڪر، ڇو ته الله وٽ موٽي ڪري اچڻو آ ۽ عملن جو حساب الله کي ڏيڻو آهي. الله تعاليٰ اسان سڀني کي قيامت جي ڏينهن جي ۽ حساب ۽ ڪتاب جي تياري ڪرڻ جي توفيق عطا فرمائي. وصلي الله علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.